اج تو میں اپنی قربان چھاتی پا کے نہ کھول سارے کولوں نہ پیو محفوظ ہے نہ ماں محفوظ ہے نہ بھرا محفوظ ہے نبی کریم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے سمجھایا آمنا دلال نے حق سمجھایا سونے نبی نے فرمایا او کائنات دے لوگو اگر کامیابی چاہتے ہو کامیابی چاہتے ہو جی اللہ دے حبیب آپ نے فرمایا ہم سے دا حق ادا کرو چاہے بندے نے ہم سے دا حق ادا کیتے وہ بندے نے اللہ دی جنت اپنے اوپر واجب کر دیے میرے دیکھنے میرے ویرو اگر تسی بھی تار ہیں نمازی ہیں قرآن دی تلاوت کرن والا رشتے دار پہ میرے سونے نبی نے فرمایا میں آپ کو کوئی
فقیر بھوپے مولی ملونڈے وڈے چھوٹے سارے جھوٹے نیے اللہ فرمائے بعبد اللہ من کلے اللہ دی عبادت کرنی ہے بلا تشرکو بھی شیعہ حضرت عائشہ فرمائیں دیئے میرا سونا نبی میرے گھر تشریف گھرنا ہے میں سچے میں میرے گھر آجواری ہے اللہ کے رسول واسطے کیا بڑا گھر سارا فروری امین غربت فاقے گھر سارا فروری امین کپڑے چھکے میں برتن ہٹائے میں لٹھے میں تھوڑے جھنے جاؤ میرے پیر میں خوش تھی گئیاں میرے سونے نبی کو جاؤ دی روٹی والی پسند رسول دی پسند تے سونے نبی کو دی روٹی بڑی پسند ہے آمنا دلال حضرت عائشہ فرمائی ہے مومن دماغ بھی فرمائی دی ہے اتے میں چاؤ پیسی پیس کے اٹا بنائے میں ایک روٹی بڑی ہے میں روٹی ڈاڈی سونی بنائے میں سونے نبی گھر تشریف گھرنا ہے نا آپ نے فرمایا میری حمیرا میری عائشہ جی اللہ رسول آپ نے فرمایا میں سیرت نبی دی سنت سر مارے جے عمل
ਕਦੇ ਕਿ ਕਹਿਣਾ ਗਲਤੀ ਨਾਲ ਕਿਸੇ ਦਾ ਮਾਲ ਪਾਇਆ ਹੋਇਆ ਨਾ ਬੱਕਰੀ ਦੀ ਮਾਂ ਦੀ ਬਚਦੀ ਹੈ ਉਹ ਤੇ ਬੇਜ਼ਬਾਨ ਇਸ ਉਹਦੀ ਉਹ ਤੋਂ ਲੱਖ ਬੰਦੇ ਕੱਢਾ ਵਰ ਜੇ ਵੇਲੇ ਬੱਕਰੀ ਕੋ ਥੱਕ ਰਹੇ ਵਰ ਦਾ ਮਾਲਕ ਤੋਂ ਵਰ ਕੋਨੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਾਢੇ ਤੁਸੀਂ ਹਮਸਾਇ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਵਦੇ ਫਿਰਦੇ ਹੋ ਨਬੀ ਕਰੀਮ ਰਹਿਮਤ ਕੈਨਾਲ ਹਜ਼ਰਤ ਐਸ਼ਾ ਉੱਠੀ ਤੌਰ ਪਈ ਪੜੇ ਦੇ ਮੇਰੇ ਦੇ ਇੱਕ ਸਰ ਹਜ਼ਰਤ ਐਸ਼ਾ ਜਦ ਵੇਲੇ ਉੱਠੀ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸ਼ੱਕੇ ਦੇ سونے ہوئے دی پڑیاں بکری گڑے دیاں مطلب روٹی کچھ بچائی کھڑی ہوئے سونے نبی نے فرمایا میری حمیرہ میری عائشہ جی اللہ کے رسول آپ نے فرمایا مان اگر بچی پئی ہوئے تے چاہیے ہوئی پڑوسی کو گلا تک بھی نہ دینی انہیں خوشی لائق بھی نہ کرے اگر بکری ادھی پچھتی بچائی کھڑی ہے تے چاہیے آویں نہیں بچائی کھڑی تے انہاں دے مال کے گلا دیوان دی لوڑ کوئی کہہ نہیں اساں تے بکریاں پکڑ کے پھاٹک لا رہے ہیں کون سہی اسی پھونسلا صاحب پھاٹک لئی کھڑے مری پھونسلا ایم ایل اے سی پھاٹک لئی کھڑے ਸਾਰਾ
چھنگ جی پیا کڑنا مال وی کو قید چ کی دی ودنا تے بندے وی قید چ ہزارے وچ بندنا ہزارے وچ مال قید چ کی دی ودنا سونے نبی دے یار خوش تھے ودنا اصل چھنگ جی پیا گئے ہیں اصل چھنگ فتا کر کے آ گئے ہیں سامنے تے لال وی خوش ہے نا سونے نبی کھڑے ہوئے ہیں تے صحابہ کھڑے ہوئے ہیں ایک عورت آ گئی ہے جدا پرانا لباس ہے جتی پھٹی ہوئی ہے سر کا بوچھڑ کٹیا ہوا ہے پرانا لباس ہے آ کے صحابہ کو آ دیے میرے ویر دے غلاموں تہاڈا سردار کتھے صحابہ نے آ کے بی بی ساڈے وچ سردار سردار کوئی نہیں اللہ دا رسول سردار نبی کو اپنے آپ کو سردار سروا نہیں پسند نہ سارے فخر نہ لکھ دن چار بیگھے زمین فخر نہ لکھ دن سردار محمد میں فلاں ہاں اللہ فرمائے دعا تیری سرداری واسطے میں باٹھے تیار کی دی بیٹھا دعا تے صحیح تیری خدمت میں کرنی ہے حضرت عائشہ نبی کریم رحمت دے کائنات دے صحابہ کھڑے ہوئے نا سونا نبی کھڑا ہوئے اچھا دیے ٹھیک ہے تہاڈا وہ نبی کتھے صحابی نے یہ اشارہ کیتا تیری اکھ چڑھ پا کے گل سن صحابی نے یہ اشارہ کی تھے وہ سامنے بس زہار دے چہرے والا جڑا کھڑے وہ سارا نبی ہے وہ اللہ دا حبیب ہے اے عورت ٹوٹی گئی ہے کپڑے بھی پرانے جوتی بھی پرانی غربت غربت اتنا غربت ہے سونے نبی دے قریب پہنچ گئی ہے آدھی میں کو سنانی ہے آمنا دلال نے فرمایا میں نہیں سنانی آدھی سونے اپنے رہی سونے تھوڑی تس میری انگل پکڑ کے چلتے رہ گئے ہو آمنا دلال میرا نام شیم میں حلیما دی دھی تھوڑی بھینا سونے نبی نے چلے گا سنیے میرے نبی دیا روکا کھڑیا ہو گئے ہم سائیں گا
رشتہ دار دا بھراویں دا دوستے دا سارے حق میرے رب نے قرآن وچ دسے سارے حق میرے اللہ نے سورۃ النساء 35 آیت نمبر وچ دسی اللہ نے گھر وچ قرآن چا کے تھوڑا جیا ترجمہ پڑھ کے دل پیدا کر ماں اللہ دی قسم کھا کے آدا اللہ دا قرآن اگر کری سمجھ چا گیا یاد رکھ اللہ دے کو دنیا آخرت دے کامیابی دے اللہ تو آپ کو ساتھ دنیا آخرت کے کامیابی لے لے سی اور میرے سونے نبی نے فرمایا چاہے بندے نے اپنے ہمسائے دا حق ادا کیتے میرے اللہ نے اوہ تے راضی ہو مرنا اعلان کی اج سارے تے رب دی رحمت کہنے اللہ دا فضل کہنے مال ہے برکت کہنے اولاد ہے اطاعت کہنے پیو کچھ آدے اولاد کچھ کرے دی ہے ان دی وجہ یہ ہے کہ سارے وچ خامیاں اتنا ہے کہ اسا سوچ نہیں سکتے اتنا خوف اللہ تعالیٰ دعا کو سب سمجھن دے بعد عمل دی توفیق دے اللہ کرے تو اللہ سب توفیق دے وے اسا اپنے ہمسائے دا اپنے رشتہ دار دا حق ادا کر سکنا حق ادا کرنا میرے سونے نبی دا حکم بھی ہے اور سونے دی سنت بھی میرے سونے نبی نے حق ادا کر کے دکھائے پڑوسی دا تسا مشہور واقعہ سنی بجے ہو یہودی دا پوتر ہے میرا سونا ہوئے کھاری بیٹھا گیا آپ کہیں گے دستک دیتی نے یہودی حق کو دیکھ رہے آدھے سونے ہو میرے بال کو کوئی خطا تھی ہے تو میں معافی مانگ لوں آمنہ دلال نے فرمایا خطا نہیں ترائے دیوہارا آئے تیرا چھوار ساری محفل ہے قرآن سنی سی حدیث سنی سی اب نہیں آیا تو میں بھی ترس کوئی نہیں دیتا میں کہ پہلے ہوں پتہ کرا جو دے کی تو سونا نبی جنے میرے پوچھے سی ہوا کسی ہوتے بیمار ہے آپ نے فرمایا میں وہ تیمار داری واسطے آیا آؤ سونے اندر سونا نبی اندر گئے آپ نے بال کو ڈٹھے بال نبی کو ڈٹھے بال چونک گئے سونے نبی نے اشارہ کیتے آپ نے فرمایا لیٹیا رہے لیٹیا رہے آپ نے متھے پہ ہاتھ رکھے یہ ہاتھ پتہ نہیں کہہ رہے دیکھ یہ ہاتھ پتہ نہیں کہہ رہے اما جان فرمے دیے سونے نبی نے آپ دی وفات تو بعد 6 مہینے سونے نبی دے ہاتھ دی ٹھنڈک میرے سینے وچ رہ گئی یہ ہاتھ وہ ہے سونے نبی نے ہاتھ رکھیا آپ نے فرمایا لیٹیا رہ قولوا لا الہ کلمہ پڑھ کے کامیاب تھی وہ بال اپنے ابے دے چہرے تو لٹھے سی جن ویلے پیو تو لٹھے سی پیو نے آکھے جی میں ابو القاسم کھڑا دے اوے کر چھوڑ پتر نے کلمہ پڑھی ہے دنیا تو رخصت ہے میرے سونے نبی نے فرمایا صحابہ جی اللہ دے رسول آپ فرمائے دے اگر اصل نہ دے ایندی تیمارداری والا حق ادا نہ کرے دے ایک کلمہ نہ پڑھیا اساں دے ایندی تیمارداری دا حق ادا کیتے سے میرے رب نے کلمے دی دولت نال مال مال کر چھوڑ دے یہ احساس یہ میرے سونے نبی دی باز و نصیحہ جرا کچھ اصل تو سمجھے کرنے ہیں پرنے دا چھیڑا ہے پھوک دا چھیڑا ہے گٹھ دا چھیڑا روٹی ٹکر دا چھیڑا گھر چالا بول اے ساری بے برکتی والے کم ہی نے اگر اے چیزاں دیکھنا چاہتے حق ادا کر پیغمبر دی نصیحت کو تو من رب دا قرآن تو سمجھ اللہ دی قسم ہے تیرے ملک وچ تیرے گھر وچ فتنے تے فساد راسے نہیں کوئی نہ اللہ عمل دی توفیق عطا فرماوے واخر دعوانا الحمدللہ رب العالمین